السلام علیکم سئیں، تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل سوہݨا وسیب۔ اے تہاݙا بھرا ہے پشتولی عرف، پہلے بھل ڳئے۔ اے ساݙا بھرا ہے سمیع اللہ عرف پشتولی۔ عرف پشتولی۔ اساں سئیں اڄ ولاگ ہے جیڑھا ایویں کلھے بݨاؤں چا، میں تے پشتولی۔ میرے ناں ہے ملک صادق حسین عرف وسایا۔ وسایا۔ اڄ اساں کپاہ پھردے ودوں۔ اے جیڑھے کپاہ ہے جیڑھی، اے ݙیکھ پھل ہے جیڑھی چیندی ویندی ہے، پیلے تھی تے ولا ڈھاندے ویندن تلے۔ پتہ کیا وجہ ہے؟ ذرا نیڑے گھن آ کیمرے کوں، ایݙے گھن آ۔ سفید مکھی ٻہوں ڈھیر ساری لڳی پئی ہے۔ اے کپاہ ہے جیڑھی ماشاءاللہ ٻہوں ہے، ڈھیر ساری کپاہ ہے۔ 20 ایکڑ رقبہ ہے سئیں۔ اے بھنڈیاں توریاں رادھیاں پن وے۔ اے کپاہ گوگڑے چیندی پئی، اے ٹنڈڑی نال لڳی پئی بیماری ہے۔ اے ݙیکھو۔ اے۔ اڄ اساں اپݨے رقبے تے ڳئے ودے ہیں، چکر لیندے ودے ہیں، وزٹ کریندے ہیں کپاہ دا۔ کپاہ شپاہ ݙیہدوں۔ جا۔ او ڄلوں سئیں۔ او ڄلوں۔ پرلوں پھروں۔ اڄ کالو کݙے ڳئے؟ کالو بیمار تھی ڳئے۔ کیا تھی ڳئے کالو؟ او پتھر شہر چ آ ڳئے۔ اچھا۔ بخار آ ڳیا۔ بخار آ ڳیا۔ ہاں، سپرے مریندا رہ ڳئے۔ اچھا۔ آ ڳیا بخار۔ سفید مکھی لڳی پئی ہے کپاہ کوں زیادہ۔ اچھا۔ ہاں، سپرے مار مار کے او تھی ڳئے بیمار۔ بیمار تھی ڳئے۔ پتے ݙیکھو۔ اتھاں ڈاکٹر کائنی، شہر گھن ڳئے؟ جی ہاں، اتھاں ڈاکٹر ہن صحیح، لیکن او ذرا گزارے والے ڈاکٹر ہن، او شہر ڳئے۔ سفید مکھی لڳی پئی ہے۔ اچھا۔ سفید مکھی موئی پئی ہوئے۔ ہاں۔ کپاہ شپاہ ہݨ گوگڑے موگڑے چیندی پئی ہے۔ پہلے بارشاں ڈھیر ہن، ٻہوں بارشاں ہن، زور دیاں۔ او اچھا۔ کپاہ ہے جیڑھی بارشیں دی وجہ کنے ڳل ڳئی ہے، کپاہ ہے جیڑھی۔ پہلے چُݨی وی ہاسے کپاہ کجھ۔ اچھا۔ لیکن بارشیں دی وجہ کنے ڳل وی ڈھیر ڳئی ہے۔ بارشاں اتنی تھین کہ کپاہیں جیڑھیاں ٻہوں ساریاں ڳل ڳئن۔ ایݙے کپاہ ݙیکھو، ایویں گول جو پٹو نا، یکا ایویں ڳلیا ویندے، ایݙے ترٹا ویندے۔ کپاہ ہے جیڑھی ٻہوں ونڄیج ڳئی ہے۔ تساں اپݨے علاقے دا حال ݙیو دوستو، کیویں تہاݙے علاقے دے کپاہیں؟ ساݙے علاقے اے بیماری وی تھیندی پئی ہے کپاہ کوں، ایݙے وائرس ہے، ایݙے ݙیکھو۔ اے پن ہن جیڑھے پیلے تھیندے ویندن۔ کیا ریٹ ہے اڄ کل؟ تہاݙے علاقے کیا ریٹ ہے اتھاں؟ اے آہدن 1500 روپے مݨ۔ ولا اے جیڑھی چنڳی کپاہ ہووے 8000 روپے، جیڑھی ہلکی ہے او ہے جیڑھا 1500، 2000 روپے مݨ۔ مݨ؟ جی ہاں۔ اچھا۔ اے سئیں، اے پروں ٹالیاں کھڑن وے، اے ککر ہن وے۔ اے۔ رقبے دا وزٹ کرانے ودا ہیں۔ جا، جا۔ آؤ سئیں۔ اڄ لوں تھک پئے ہیں ٻاہنوں۔ اڄ لوں ٻاہوں سئیں تھک پیوں۔ اچھا۔ گرمیاں اڄاں تک ہن پیاں۔ اے سئیں ساݙا مائیک وے، مائیک تھی ڳئے خراب۔ اڄ بغیر مائیک دے کم چلائی پیوں سئیں۔ ٻہو سئیں۔ اے ساݙا بھرا وے سئیں پشتولی۔ ٹھیک، اچھا، ٹھیک۔ ٹھیک، ٹھیک۔ ویوریں کیا آکھݨ چاہنی؟ ویوریں کوں؟ ہاں۔ اساں نویں بندے ہیں ویور۔ ہاں۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ساݙے چینل دا ناں ہے سوہݨا وسیب۔ ہاں، نال گھنٹی والے بٹن کوں زور ݙے چھوڑیسو گدا۔ اچھا، گھنٹی والا کݙوں کھڑے، انہاں کوں ݙس چھوڑ ولا۔ نال کھڑے، انہاں کوں پتہ ہے پیا۔ اچھا، اچھا۔ جی، جی۔ چلو۔ اساں نویں نویں بندے ہوں۔ ساݙے اکاؤنٹ کوں ذرا ایویں بھڄیسن ذرا اڳوں تے ایویں۔ اچھا۔ جیویں ویلے منڈے کوں بھڄائی ودن، باقی یکیاں کوں ایویں ساکوں لوہے پہاڑ کوں۔ لوہے پہاڑ کوں بھڄائی ودن۔ ایویں ساݙے چینل کوں ذرا ایویں تھوڑا جیہاں ٹور چھوڑیسن۔ اچھا، مہربانی ہوسی۔ سنگت دی مہربانی ہوسی، باقی لو you تھی ڳیا۔ لو you تھی ڳیا۔